خاران ءِ دمگ ءِ پولنگ سٹاف، این اے 260 ءُ پی بی 33 ءِ واستہ سیکیورٹی دئیوکیں لیویز فورس ءِ گاڑیاں گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ۔ چریشی ءِ سبب ءَ یک لیویز ءُ یک پولیس کارندہ بیران بوتگاں ءُ 17 کارندہ ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ خاران سٹی پرانا ریسٹ ہاؤس پولنگ اسٹیشن ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ ارش ءَ ہچ جانی تاوان نہ بوتگ۔ خاران ءِ دمگ ءِ پولنگ سٹاف، این اے 260 ءُ پی بی 33 ءِ واستہ سیکیورٹی دئیوکیں لیویز فورس ءِ گاڑیاں گوں بارودی سرنگ ءَ ڈیک وارتگ۔ چریشی ءِ سبب ءَ یک لیویز ءُ یک پولیس کارندہ بیران بوتگاں ءُ 17 کارندہ ٹپی بوتگ۔ دومی نیمگ ءَ خاران سٹی پرانا ریسٹ ہاؤس پولنگ اسٹیشن ءِ سرا دستی بمب ارش کنگ بوتگ۔ ارش ءَ ہچ جانی تاوان نہ بوتگ۔